بسم الله الرحمن الرحيم. ابن ناف خدای پر دلوان کار. إذا جاءك المنافقون قالوا نشهد إنك لرسول الله والله يعلم إنك لرسوله والله يشهد إن المنافقين لكاذبون. اگر دوری هاتنا دیوانتا ای پیغمبر او پازمان خود بجن ام شهدیت دین که تو پیغمبر خودی و خودت زانت که تو پیغمبری وی و خود شهدیت دت که دوری ادوی شهدیا خدا یا او بوتا اشکرات کن و سین دل سرد خون ات دراوینن. اتخذوا أيمانهم جنة فصدوا عن سبيل الله إنهم ساء ما كانوا يعملون. هما دوری ون سین دت خو یت او دخون بخود کن پرجان اتناف برا خو لگرتن و عذاب دا او خو او خلکی جیش رکا خدای راست پاش ود بن هندی او بون پیسکار بوان کری. ذلك بأنهم آمنوا ثم كفروا فطبع على قلوبهم فهم لا يفقهون. چونکی وانه بسر و باوری اینا او ات دل دا اد کافر بون و جاش بر کافر یاوان خود ختم السر دلت وان دا لو ایدی او تناگهن کان مفایوان اد چدایا. وإذا رأيتهم تعجبك أجسامهم وإن يقولوا تسمع لقولهم كأنهم خشب مسندة يحسبون كل صيحة عليهم هم العدو فاحذرهم قاتلهم الله أنى يؤفكون. و اگر تو بر خوب بدای وان دریا سر و بر وان دی بدلی تبت و اگر او باخون تو دی گهدای آخفتنا وان چونکه او بو آخفتنت رهوانن و او اجبر دلت وان یتوالا اجباوریه و سرت وان یتوالاش زانین و تیگهشتنه و کی وان دپانه یت بو دیواری هاتینه پالدان او دارت چجین تیدانه او هزرد کن هر دنگه که بلند السروانه و بوانی خرابه چونکه او راستی خو اتزانن و هندی او اد ترسینو کن و جبروی صحما دلوان تجی کری او نید گلک دجمناتیات و خودم باوره کری و جا یه هشیار به خودوان شرمزار بکت و جرحم خو ببار بکت چاو او بر خوش حقی وردگرن و قصد دریاتی و سردا چونت کن. وإذا قيل لهم تعالوا يستغفر لكم رسول الله لووا رؤوسهم ورأيتهم يصدون وهم مستكبرون. و اگر بوان دریاهاتا گوتن هین به توبه کرن و ورن و داخازا لبورین بکن اجبروان گوتنت خرابیت هوا کرین دا پیغمبر خودی جی داخازا لبورین بو هوا اج خدای خوب بکت او بو خمازن کرن و ترانه سر خود هجینن و تو ای پیغمبر دیوان بینی او دی پشت دانتا و او خجوه مزنترد بینن یا جوانت ایتا داخاز کرن. سواء عليهم أستغفرت لهم أم لم تستغفر لهم لن يغفر الله لهم إن الله لا يهدي القوم الفاسقين. البروان دریا وکی ایکا چطو ای پیغمبر داخاز جبرنا گناها بوانش خود بکی یا نکی هندی خودیا قتل گناهت و نابورد چونکی اول سروان گناهت رجدن و ده کفر خودت بردوامن هندی خودیا بریوی ملتی نادت باوریه کفر پوی بکت وجبن امروی درکفت. هم الذين يقولون لا تنفقوا على من عند رسول الله حتى ينفضوا
ولله خزائن السماوات والأرض ولكن المنافقين لا يفقهون. افدوریانا یتبیجن خلق مدینه هین مالی لسر هوالت پیغمبری یتمشخت بوین خرچ نکن داو اجدور توی ورفن و گنجینه عسمان و عردی و رزقی همی خودیا او ویتدتا هچیوی بفت و البروید گرت یوی بفت بل دری اتوی چند ناگهن. يقولون لئن رجعنا إلى المدينة ليخرجن الأعز منها الأذل ولله العزة ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون. او دوری اتبیجن اگر ام زفرین مدینه دستک سرفراز اجمع ده دستک خودان باورت رزیل درخت و سرفرازی خوده و پیغمبری ویه و یوانا یتباوری بخوده و پیغمبری ویهی نیا کسی دیه بل دوری اجبر به فامی خو یا مزن و چند نزانن. يا أيها الذين آمنوا لا تلهكم أموالكم ولا أولادكم عن ذكر الله ومن يفعل ذلك فأولئك هم الخاسرون. ای اویت باوری بخوده اینایو دیکفتنا پیغمبری وی کری و کارب شریعت وی کری بلا مال هوا و عیال هوا هواج پرستنا خوده و گهداری وی مجیل نکت و هچی مال و عیال وی شوی چند مجیل بکت او اون نیت چوبار اجدلووانیا خوده بوان نهی. وأنفقوا مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت فيقول رب لولا أخرتني إلى أجل قريب فأصدق وأكن من الصالحين. و هنگلی خودم باورا هندک جوی رزق مدای هوا ادریکت خیره دا خرج بکن و لزلوی چنده بکن بری مرن بگهتا ایکش هوا و او نشانتوی ببیند و جاب پشیمانی و بجت خدای من اگر دمکی تا از هیلا بام و پیچه که تا مرنامن پاش و بربا از دا خیراش مال خودم و دا بمش مروفت چاک و تقوادار. ولن يؤخر الله نفسا إذا جاء أجلها والله خبير بما تعملون. و خود مرنا نفسه که پاش و نابت اگر دمه وی هات و جیه وی خلاص بو و خود ابوی کارهینت کن یه شارزایه چه باشی بت چه خرابی و او ده هوا سراوی کاری جزادت.